ادا هلندو آهيان شادي تي ڪيئن يعني دعوت ٿي نه گلو وارن جي اڄ. دعوت ته ڀاء آهي پر اسان يار هاڻي مان بيزار ٿيو آهيان شاديون کائي کائي. برادري ٽوڙون معنيٰ ماڻهن سان. اڙي مان 300 پنهنجي پٽ جي ٽائيم 300 ڪارڊ ڏنا 300 ڪارڊ منهنجو 50 ماڻهو ئي نه آيو يار ياسين ايترو پئسو اسان وٽ آهي ڪون ڇڏ يار شاديون شاديون رڳو شاديون تباهي جي ڪناري تي پڳائون شاديون آهن. يار هاڻي برادري ماڻهو نه ٽوڙيندو آ سياڻو ٿي يعني فوتگي ٿيندي آ اتي ته چانور کائڻ لاء ڪي روز ڀڳو بيٺو آ هاڻي اهو ماڻهو ايندي پڪ ٿي نه اهو پڪ ٿي ماڻهو جنهن جي فوتگي ٿيندي اهو ايندا. يار 2 منٽ بي فون آيو. هلو ان لاء ڪڏهن وري اهو فوتگي ٿي وئي با تنهنجي ها اڄ صبح جو ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ. اهو وري ڪير آ؟ اصل مان ته سمجهان ٿو انهن مڱڻهارن جي مٿان زوال ٿي ڀا. هي اڄ پنجون قضيو ٿي انهن جو ۽ هاڻي مان جي گهر ته حقيقت پڇا ڪري الله ڪري خير هي مان جي گهر 5 سال ٿي ويا آهن ته مان وٽ فوتگي نه ٿي آ. هاڻي هنن جي گهر هاڻي اڳي جي هنن جي ماء مري وئي وري پٽ مري ويو وري هاڻي. هاڻي توکي يقين آهي اهي ماڻهو تو ڏي ايندا؟ هاڻي توکي يقين آهي شادي ته نٿو کائين هاڻي اهي هڪڙي ڳالهه ٻڌايان. ها. ڪيون ٿا هنن سان اصل ٻروچڪي. وري ڪيئن؟ مان وٽ قضيو هن مهل تائين ڪون ٿيو آهي. واقعي تو خبر پئي ٿي تي اي پنهنجو موٽر وي تي جيڪي ڪوچ سڙي. ها. ان ۾ تقريبن 40 45 اهو جيڪو رات ٿيو. ها اهو ئي. ها پوء. 40 45 ماڻهو فوت ٿي ويا. تون اصل دوست آ نه کڻي فون ڪر مانجي دوستن ڏي اڄ ٿا دوستي آزمايون. ڇا ڪيون؟ تون چئو ڀاء ارشاد ويو فوت ٿي بس پوء مان ٻه ٽي ڏينهن گم ٿي ويندم ڏسون ٿا اچن ٿا ٺيڪ آ ته پوء ڀيجو پيرن پير ٿو روڪيون پوء شاديون ئي اسان موکيون فوتڪيون هاڻي ائين ڪر ٻه ٽي ڏينهن ظاهر نه ٿي شادين ۾ آزمائي هاڻي فوتڪين ۾ آزمايون ڳالهه تنهنجي يار ڀلي ڪئي ٿي دماغ يار ڀلو ٿي وڇا تڏو وڇا بس مان لڪ ظاهر نه ٿي ڏيائين ڪي نه اسان کي موچڙا کڻائي مان ٽي ڏينهن تي ايندو مان حساب ئي حساب ڏسون ٿا اچن ٿا نه ٿا اچن پوء ڏسون ٿا ڪنهن جي فون ٿي وري ڇا ٿيو هلو هل وري توهان جي ڪڏهن ايڪسيڊنٽ ٿيو ڀا بچاء ته آهي نه وڏو نقصان ٿيو ٻيو ڇا بم ٻڌ هي ڪاٿي ڪاٿي آهي هاڻي توهان ويٺا ڪاٿي هو هي جروار کان لڏي ويا هاڻي ڪهڙي سائيڊ اچڻو پوندو هي منهنجو پيارو دوست هي ڀا ها ها هو ٿي ويو ٺيڪ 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 هي ٻه وري ٻيا ٿي هي وري سوڍ ٿي وا هي وري تو لڳا ٿي پنهنجو ريلوي ڦاٽڪ تي. هاڻي ڳالهه ٻڌ يا ڳالهه ڪيون ٿا ٻي هاڻي ايڪسيڊنٽ وارو ناهي ڄاڻڻ ڇو جو هاڻي فون آيون چون ٿا بابا ايڪسيڊنٽ ٿئي رات هن سان ڏينهن تائين ڳالهايو ٿي اسان اهو ٽوپي ڊرامو ڪيو ته کوهه ۾ ٽپو کاڌئي مري ويو لاش هٿ نه آيو. ائين ڪيون. ڪر ڪر ٽوپي ڊرامو ڪر آزمايون ٿا آزمايون ٿا مان ۽ فياض ماڻهن ڏي فون ڪندا آهيون بابا ارشاد ويو وارو ڪر مان به اهي ٽي ڏينهن بس ڪمري ۾ پاڻ کي لاڪ نڪرجانء نه خبر پئجي ويندي. LCD لڳل آهي نه. ها.